وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، عید اجڑی ہوئی تھی کتنے برائے سجے، عید اجڑی ہوئی تھی کتنے برائے سجے، لال دربار سجے، دے دیا قدیر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار بڑے مجمع ہو بے کاترانا، چایا کھڑکی مستور میرا سر منگائے، دیکھ چادر وہ ملے سیار ضرور، روے دیا جانے آئی زینب مجمع بڑے مسلمان تاریخ دے وچ مشہور ایک چادر منگ دیا، میری کتے کئی بازار عبورے، میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، میں کپاری کر دے درود پڑھ دے رہے، میں کپاری کر دے درود پڑھ دے رہے، لوگ سب دے رہے، میرا غریب کے دل پیر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، وجہ بیمار میر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی، اماد صبر بدل دے وسیم نال کوئی، اماد صبر بدل دے وسیم نال کوئی، چین ملک آوے کوئی، سما تیرے کتے بچڑا صغیر شام آ گئی، سفر کریں دے پیر شام آ گئی،
بیمار دیر شام آ گئی سفر کریں گے پھر شام آ گئی نجف دیوالی نے قربانی سنیا میرے نجف دیوالی نے قربانی سنیا میرے آنکھیں اجڑی سینے مدد کو میرا بابا امیر شام آ گئی سفر کریں گے اخیر شام آ گئی بچے بیمار دیر شام آ گئی سفر کریں گے اخیر شام آ گئی بچے بیمار دیر شام آ گئی سفر کریں گے اخیر شام آ گئی سفر کریں گے اخیر شام آ گئی سفر کریں گے اخیر شام آ گئی سفر کریں گے